مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے YouTube channel MH Funny TV کو سبسکرائب ضرور کریں۔ پتہ نہیں بندے بیمار ہی نہیں ہوندے پئے۔ اسی خاندانی شناسی آئے۔ کوئی مریض جل ویندا تے میرا دیہاڑی کھری آئی۔ باقی کیا کریے؟ اے تے صحت مند ہن۔ یہ انہوں ویکھیا پلے ہویا۔ ہٹھاڑ دا علاقہ ہے، ایدے بیماری ہن کائی نہیں۔ چلو، کوئی ٹاݨا میں لینا، میں ہیلمٹ شناسی ہاں۔ کجھ ٻیٹھے تے ہن۔ چل ہیلمٹ شناسی، انہاں دے کول پڑ۔ کوئی تے انہاں دے بے وقوف ہووݨا۔ میرے ہتھی آسی۔ ٻانہہ دا رکڑا کٹ سٹیا یا۔ تینوں موت آوے۔ ہور، ہور۔ او ڳالھ سݨو میری۔ ہاں۔ سارے جواناں اپݨا بیان بیان کر لیا۔ میں کھانا دیسی ککڑ، دیسی گھیو، مکھݨ، لسیاں، بدام، اخروٹ، پستہ، چلغوزہ، ہر شے جیڑھی دیسی ہوندی ہے، میں کھانا۔ ساݙے کاݨ ہی بچا ہے ہاں۔ لیکن مزے دی ڳالھ ہے کہ میں کائی کھیݙ ہی نہیں کھیݙدا۔ 2 منٹ میں تیری دیکھ لو بابا جی۔ اوہ۔ میں ہاں بچہ خاندانی شناسی۔ میرا دادا، میرا پڑدادا ہک اکھ دیندا ہے تے بندہ ٹھیک ٹݨو ٹݨ۔ شناسی آ ڳئی ہے، شناسی۔ تے تہاݙے، تسی تاں آپت اچ دلیریاں وکھا رہے ہو۔ ایݙے سامݨے آ کھلو۔ اچھا بھائی، میں تیری مرض ڄاݨنا، ایتھوں میں نظر آ رہی ہے جیڑھی تیری مرض ہے۔ اسی خاندانی شناسی، پکھیاں چ رہݨ والے، کشتے مارݨ والے، سونا تیار کرݨ والے، کجھ راز ہوندن۔ میرے کول ایسیاں دوائیاں رگڑیاں ہوئیاں کشتے، جنوں پٹ ݙتی ہے، ورقیہ ہڑتال، گو دنتی، کرائتا، کرائتا، ہدایتا۔ اے پشتو دے لفظ ہن، پشتو دے۔ اوئے، اوئے۔ بندے کے جا۔ او بھائی، ڳالھ سݨ۔ پشتو نہیں، اے دوائیاں دے ناں ہن، چرائتا، کرائتا تے ہدایتا۔ انائتا۔ انائتا اسی نہیں پائیندے پئے۔ ہلا؟ کیونکہ نسخہ کالا ہو ویندا ہے۔ خیرو۔ تے رائتا۔ بچہ! میری مرض تیری ہے۔ ایتھے ݙساں یا ٻاہر؟ ٻاہر، ٻاہر۔ آ جا۔ سارے ٹٻر مریضاں دے عام بخیرو۔ چپ کر، چپ کر، اے کیری۔ ہیں؟ ویکھݨ دے تماشا ہوندا کے۔ اتوں منہ کر۔ اتوں منہ کر۔ چیک اپ کرݨ دے میں سارا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ݙس چھݙاں مرض۔ ݙس۔ ݙس۔ ݙس دیاں، انہاں نوں ݙس دیاں، پچھلے تیرے دوستاں نوں۔ نہ، نہیں ݙسݨا۔ اچھا۔ پیسے چُک کے لئی بیٹا۔ 500۔ کڈھ۔ ویندے تے گوشت لیݨ پیا۔ ادھر دی کر۔ میں شناسی ہاں پورے دیہاں دا۔ تہاݙی مرض میں ݙس چھوڑاں۔ تہانوں اے جتنے تیرے دوست ٻیٹھے جتیاں مار مار کے ختم کر ݙیوے۔ لے بچہ، ڳل سݨو شناسی دی، نسلی شناسی، خاندانی شناسی، 12 مثالے والا شناسی۔ ہاں، شناسی ہے کہ چھلی ہے؟ اب بچہ تو نہیں سمجھے گا۔ تیرے جیہے بچے اساں رگڑ کے کھرل اچ کتنے نسخے بݨائے۔ دوائی تیری، دوائی تیری، دوائی۔ تہاݙے گھر پہنچے۔ اے توں شناسی ہے کہ ڈاک خانے والا ڈاکیا ہے؟ مینوں پہلے پتہ ہئی، توں عقل توں فارغ ہے۔ جیندا سر میراثی دے طبلے آر ہووے۔ تیرے کول دن نہ، تیرے کول دن نہ۔ تینوں کی پتہ میں کتھوں ٻول رہیا، یا میں شناسی کتھوں دا، یا میری ماں کتنی جابر ہے اور کتنی قابل ہے اور کتنی جنگاں لڑدی رہی، ایݙی جابر ہے۔ بکواس نہ کر۔ اچھا جی، خدا حافظ۔ ہاں۔ او جموں بھرا، مینوں تاں لڳدا ہے ٻالاں لٹی ویندا تے چپ کر کے وݙیرے دوویں ٻیٹھے آں، کوئی سُر پتہ لئیے۔ اے کیا شناسی آئی تے کیا دوائیاں ہیں؟ آ ڳالھ توں بالکل ٹھیک کیتی ہے۔ او ڈولے شاہ دی چوئی، توں چپ کر کے سݨدی رہی ہے، ݙسیا ہی نہیں ہو۔ ہاں؟ ارے انوں لوٹ کے وگ ڳیا، ٻیٹھے کیوں؟ اٹھیو اڳاں یار۔ او جیڑھے والاں والے ہن، او ہی بہترین ہن، عقل دے پیدل ہن۔ تے جیڑھا گنجا ہئی، او تاں پوئیوں فارغ ہئی۔ میں کدا شناسی ہاں؟ او میں تاں مزدور ہاں۔ اے چول ہن، میں چول نہیں۔ ہیں؟